وعجين قدي مدحريات وعجين قدي مدحريات وكا وكوا وحاردن وعيكا مسكيتكي ها بواكا دي واكا واكا انت حوق الدقمية ديميت يا انت با وكوا أنا ونحسن ده وديال وحن دول استعيد دون هدي إيه بيرادو وراك هنا جسوا جاري قلبيت قبل كسيتي إيه هالكاسي أو مركلة أي ساكا دجالو أي دب أي قبل لودين هذا بقى جواها ساكا دجال قبل لودي هذا عن دول مرنا وحكم بده نك دل هلاي أي ده وحي وجناء وقد عاي وحسب بحيو حجة الشيء جاية إن هالكاسي سلقي ووين قالوا رهجي عن فرتي هذا بقى دنيارة ساكا إنسان بوقيو وقار كم بده دنيارة دي ما تا كسبنا قبيه لسكو فرساري هذا لا خسارها ما تمر كان يسوق عليه عن فرتها يا برا مش كان كفاق يدونا بس ما كانوا حيرة ده وتع قار كم له جوبه ما تعرف يقول لي يدك الدجان كه وهم كاسي كحل يو إلى داو أريمادة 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 هذا تاسعك رسول الله بنو وحوي وذاك الدجاج يا فرحة كم نقطة ما تمركي أي قلوا وادين قرب عيسى دجاج كلا بقى بهم مثلا يوم سعودا أما لا بقى جيس بوكا كم سعودا وحنا كيسا إن قلوا وين لا بدنا مثلا أي جاري عن فرط مكة أي دجاج سوق قد ساكا برسيت جنب حوكن أي جاري أنت بدن مرها لقى قاعدة وحكم ده بورهن قد حية عدوبة يو أرجحته oo ah buur istaraatiiji ah isla markaasna ay ka difaacayeen aan roofto iyo meelo kale ka difaacayeen ayaa saaka waxa suurta gashay in ciidamadeenu ay gacanta ay ku dhigeen sardhigii ugu weynaa ee madaxriyad ayaa saaka lagala wareegay ee canfarta bal waxaan u yeeri doonaa saaxiibkayga doktorshada arimaha si weyn u la socday doktorshada soo dhawow hadaan ku bilowno maanta arkaysay mar kale canfartu dagaal bay saaka erood soo bilowday ilaa haddana dagaalkii waa socdaa oo luma kala bixin balse xogaha hordhaca ayaa naga soo gaaray jiidaha hor waxay sheegayaan in ciidanku dowlad deegaanka Soomaalida iyo oo kaashanaya dadka deegaanka inay la wareegeen sardhigey waaweyn oo ugu horeey madaxriyad iyo buurihii silsilad ahaa ee Cadduba iyo Argaxdu inay gacanta ku dhigeen aad iyo aad baad umaadsan tahay bidhaarow ciidanka deegaanka Soomaalidu dagaalka gulo waaweyn ayay ka gaareen saakara weerarka ayaga qaaday sidoo maalmada shalay ayaa sheegay taliya sare oo ka tirsan ciidanka ee deegaanka Soomaalida oo la korna dimbil oo ku sugnaa furinta hore ee dagaalka oo sheegay waayadii ugu dambeysay ee dagaaladii dhacayay in ay ciidanka dawladda Itoobiya ay hagaadamada ku hayeen ciidanka deegaanka Soomaalida inay horumar ka gaareen ama gabi ahaanba magaalooyinka wadada ku teedsan sida Garba Ciise iyo Candhuufi iyo Cadeeyto iyo Dalheer in gacanta lagu dhigo gabi ahaanba dagaalkan dabada dheeraaday in la soo afjaro ay ciidamada dawladda Itoobiya ay markasta wax waawan ka dhigaya isku dayayna waawan ka sameeyaan ama nabadgelyo u qaran qaadan labada xog laakiin barnaamijkaas uu socon waayay haddana ay go'aan ay qaateen inay gabi ahaanba xoogan afarta ay xididada u siibaan sidaas uu dagaalku ku bilowday ciidanka Soomaaliduna fariisimo badan bay kala wareegeen iyadoo saldhigii ugu dambeeyay ee Garba Ciise laga difaacayay madaxa riyaad ee ciidanka deegaanka Soomaalidu ay gacanta ku dhigeen haddana ay isku sii ballaarinayaan deegaanno horle oo magaaladaasi ku teedsan sidii gabi ahaanba magaaladaasi gacanta lagu dhigeen magaalada Garba Ciise waa magaalo istaraatiiji ah waa magaalo ay afartu si weyn ugu xiniyay dareerta waa magaalo ay horay ay ugu xasuuqday afartu dad rayid aad u tiro badan oo weeraray 470 qof gaaray oo rayid ah bay afartu ay halkaas ay ku leeyso Soomaaliyeed maalinka intii ka dambeysayna Soomaaliyeed dib meel ugu noqon hal mar bay ciidanka iyo boolisku almanayna 2023 ay hal mar gudaha u galeen markaana military ee Itoobiya oo soo fargeliyay ayaa ku qasbay ciidanka deegaanka Soomaaliyeed inay halkaas ka laataan laakiin waxaan u daa Garba Ciise inay hadda ay gacanta geli doonto Soomaalida dibna looga soo bixi doonin sida uu maamulka Soomaalida go'aanka uu ku qaatay ee waawantii afar jeer Soomaalida ay sababa ugu yaraan afar jeer ayaa waawanta dhex dhigay laakiin Soomaalida ay mudane xiniyo hadda fur maamulka sheeg deeg Soomaalida inuu calool adag badan iyo geesinimo iyo inuu dadka dawladda Itoobiya iyo siyaasiyiinta Itoobiyaanka u sheego inay dhulka dhul Soomaaliyeed yahay Itoobiyaanada loo wasmeeyo qoomina dalku yahay xidan la kale dhulkoodana ay xoog ay maanta ay u difaacanayaan uu sheegay aynan mar dambe hagaadamadii iyo hanjabaadii dambe aynan shaqayn doon oo maamulka mustaqbalkiisa ku aamanan yahay ee Garba Ciise hadda waxay inay gacanta Soomaalida gelisay iyo baan sidoo kale dhagaya dal helay dad tagno dal helay dagaal badan ayaa iyada ku dheer ka dhacay deegaanada ku hareeraysan Soomaaliya afar noo halka way isku farasareen
وأيضاً سوهل الجنوب بكشكل سيدا يشكل عيدا كمليش يده هي عيدا كهكذا فرطلا لو يقانو مارتاي معوسلينه وأيومنا أدو كرب دجال من عيدا ديال سوهل هو بدن قلبت كستي بلاه دجا لقاسو غروري يطلع يرى بدن أيام ديال سوهل لقاسو كغروري وهو عيدا ديال سوهل اسمه دجال كليان أيومنا كاتي كذا قال يوم حشك إنك بلوك جارد وأنا أحس أن الأمر الشيكا وقالين عبد الله يقرا سارم أنا ساكت عن سوريا حبسنا وصوبا لجان هكا أنا أدبي نوكاسي وباهر كيان حفلة أول كان أي سوى البوش أي قارين أي وباهر كل ما يصير مقابل هكا أنا كده هو اللي يحب سوى كان عندك نوفو أيضا تقال باهر أي أو ديجان نبدا نيجان عفرتا سيدا يسوى هذا سوى سيدا نقرا وريجي أو سيدا بورهن بورتن بنكن بنك ولا لويا كان خيارة خيارة ديجان نبدا أو عتا لكن بورهن كان أيان الدوام مرة لكن أيام ديجان الحكومة كده مركا بدانو ديجان كورت وديجان سب بلارن ديجان ما عتا جوا عندو ديجان ميان واش كنت حتى هذا المركز ده ما ده عيوب دكتور بيع سكاب لوضو منوفر وكبل لابنا يا مركز وقرشة سكوس عودي دول تيجي من جبهة بين الكفر شنكتي المدبران في كاسيت مرفورة وهذا أنا ما لوم أنا كسوري تي وزارة كشان لك شكت أنا قلبت كاسيت السوق اللي الميليشيات أكيد جزء وعيدا ك برجع تقول بيا لو عم حي أنا كاول كلام قبل كاس مركز دمعان اللي تبعتي يا الميليشيات قبل كاس يو بوريس وشجع إن أنا عيدا كنا هين عيدا كملش الدين كسم هذا لكن لو مر بدمع الدب كنا سهران وكبيهم إذا يرد ما بيان عيدا كفكر ده على ما يصير لكن يو بوريس وكورتي أرتا سكول من الملتقى لي إيش يو صرت كله عيدا ده أنا سهران أنا كنا سهران بكتير كتير بكرة ده على ما نقول ملتقى يو زي بكرة دول تيجي بخورش إيش أيوة تسي هذا كيف هو إلا سومالي كوادن وفش ما هو عيد ده تنسو ما دفع الزار عيد ده تنسو ما دفع الزار وحين نقول إن جون عمارة ويخد لعيب إنه خد اللعاتنا. الله تكره خد اللعات اللعات. يشوف برجع جري أهم برامج هو في شلما. حتى ما أمرك أبي أحمد وخلص نسوي الداعية. صوت القومي ذا وحاجة القومي ترى بس أحمرات يتكريجوا. كرسي الجبر يجوا في الرجال يتوبين. هذا تكريج وحجابها أيابين وحواه. إن عيالنا ده يخلص أحمرات ده يخلص سومالي ده إنما ما ترى أيوة سعبتو مين. أيوة كان كله يقانو يتوبين سومالي كده وش لاقي جري. لكن لما أرجع جري بلي يتوبين كله دلوا بس سومالي ده أيمات يتوبين كله جوز. هلا. وليهم بعاد الدولة جاي. أنا الصومالي هي أبي سكوت عن اللي هن أرمال برنامج يوصل كوفرش لكن أبي وحكة جاش عمل يا أنا أسي يا ماما في الصومال تسكت عي ما دو أما جف هذا أما إذا ما جدوا ذي برنامج أدوس سياسة على عدد ويتوب يا صومالي كورس تاجي ودوج عمر لا أنا هكذا سكت اللعب ده بقى عند ديان يا صومالي ده من اللي تري بقى أنت هسق حكة أحس عضا وان وان أنا الحفظ ده حوالك عنا لكن أنت بدن فضل رأب حي شيء قال دعوين فربضان إني بنك عفرتها ما خسر كي ماتوا إلى أفر بقول دعوين شجر إني كدي وانجليين بس بنك دردانك إذا هل دعوة حتى ولو كي معن يقولك ما غيره مركب ما ضدك فدرالك أم التلية سمعلي ذا يا مطران تاسية كسر وقتها معيت هاي دعوين كان فرض بضم عفر يقول مطران هاي سدد لي هذا اللي بقولين عفرت ورت وقول على تاجروه من التبر الدرينين واحد يكون جوان دجانا ودعوة سكرية صح تعود على قرانا يا محاوي إن أي سومالو أي دبعت فوق أي سولو ينكب بين أي دات كلا أيان أي دبعت سومالو كنت هاي وعندما كنت تعود أي كتب بين أيان كبقى إحنا تعود هسي إن أي ديان كسومالو أي دبعت أيان وحاقو قرن تعود ملاش يلا جي سومالي لا كهنا والجم حلاقة يا قبل كسوق قلي ديجاني كبين تطبع أفتوتين تطبع دبعت أيان سي أي دولة يوتيوب يحكي أي هاي أمن وهو الجرس إذا ما لا هو الجرين يبقى عندي هو الجشو إذا ما الصومالي دماغ تكون غنيا، صوتهم تيجي بس عندي اللي يجيب الصومالي وماش صوت كشيء، والجماعة كده اللاعب، ده تذكر لما تم وتذكر قبل بس الجماعة كل ما كان لا كان بيجروا، تذكر ما حيل قطعية ولا برتقية عفرت صار بس صوت كشيء، أيه تدعوة بدري ما تحس، لكن ده الصومالي تدعوة بدري هذا الجماعة لا كان عفر، يا قبل من كهول قرية، ده تحس أيه ما حيل بعرفه كله بعرفه، لكن تذكر الجماعة البيت اللي كشيء
وكالبيت حسيت الدك جوا يعني نسي كان كحسين الجلة يعني وعفرتوا أي عدا يمكن يزه هذا يوم فهم كذا قدر يجيب بوليس كذا باتوا بقيسي يمرو وقبل مغالقة دبيان حيل إن عيلة كأسماء تنيرة يمكن عوشات وعفرتوا زاد يسوع الله ما خلقت بركة بالله رحمه ويسوعين ولو بيش عيسى كالبيت حسيت دكتة يعفرتوا بقيس حقران ما بكر سعر كذا وعدد بيجز لعبي سكوا عريس وعيد كنور هذا يبتلع وقعد من عين التوبة لكن عين كاس واحد يكبر عين التوبة ناقص وان حاول يصير قف كسومالي وهو سومالي سومالي ما خلا دليل هذا يقول سومالي يقول جري قتال هل كاس يقول يجينا يارا أو حرق العين جري وتان يقول دليل هذا حبط خبز أنا ووو أيضا وكسر تقلوا عين التوبة أنت بدل إنما الحر يستمع وعين هذا نسبين يدلون نما أنا لبرموا شروع برضو وإن واحد يدلوا قدرت كم لقيهم واحد مركا واحد عفرت ببرز حواي إنك البيت كسيت السومالي لكن ريكورد كانوا ببرز مجهو ما صنعت هيدا ولا أنت صار مقال كان كوسو أفميرنا مقالة ده نقص وقار يقدر كاسي قلبه تقول خسيت واحد جين دونا من كاسي تلغرام كه مدام أي أنت بدن مقالة ده هك لقص وجبين أي المقالة أدو اللي تو ودبا تبدن أي كم مقطع ظروف أدو حجن من كه عفرت هالكاس أي كتاب نطن مقال كان لو ذاك صاحب الدين